انشاءاللہ آج ہم قاضی احمد ٹاؤن کو ایکسپلور کریں گے۔ اس پورے ولاگ کے ساتھ ہمارا ساتھ رہیے گا۔ ویسے تو 15 فٹ میں یہ پانی آتا ہے نا یہاں پہ، ہاں؟ یہ گاؤں نواب علی محمد سے بڑا ہے۔ السلام علیکم، آپ جہاں ہیں خوش رہیں، آباد رہیں، اللہ پر رحم فرمائے، کرم فرمائے، آپ پر سلامتی ہو۔ اللہ، ابھی ہم جائیں گے وہاں قاضی احمد میں۔ قاضی احمد نواب علی محمد بازار سے، گاؤں سے تقریباً یہ 13 کلومیٹر دور ہے۔ یہ مشرق میں پڑتا ہے۔ تو انشاءاللہ ہم ابھی جا رہے ہیں وہاں پہ، قاضی احمد جو ٹاؤن ہے، ہم اس ٹاؤن کو ایکسپلور کریں گے۔ ویڈیو کے اینڈ تک ہمارا ساتھ رہیے گا۔ یہ نواب شاہ ضلع، اس کا ڈسٹرکٹ ہے، یہ ڈسٹرکٹ نواب شاہ ہے، یہ ڈسٹرکٹ نواب شاہ ہے۔ یہ بڑا ٹاؤن ہے۔ اچھا، گلیں راج، مرچی ما شما روان قاضی احمد بازار ءَ۔ قاضی احمد بازار یک بلائیں بازارے، تربت وڑیں بازارے، تربت میں مستریں، بلے کم سے کم اے تربت کم یک لس پوائنٹ کمتر بی۔ مرچی ما شما روان ہمے بازار چارن، ترن، نوکیں نوکیں مردمانی گوما ملاقات کنن، نوکیں جاگہاں پیش داریں، نوکیں روڈاں پیش داریں، نوکیں چی ہمے ہریالی ہستیں، روڈ ہید است، ہا دیما شمارا ما پیش داریں۔ رونق چونیں بازارے، شما تا آخر ہمے گوما ہمراہداری بکنے۔ کسی نوکیں مئے چینل سرا اتکا کہ ایش داستان گا، اے چینل انگا سبسکرائب نہ کتا، گڑا یہ سبسکرائب کنگ مئے واسطہ یک ٹوئیں دلبڈی و کمکے۔ اچھا، اردو والے کے لیے یہ عرض ہے کہ میں جب یہ بولتا ہوں، یہ بلوچی لینگویج ہے، تاکہ میرے بھائی وہ بھی سمجھ سکیں کہ میں کہاں جا رہا ہوں اور کس چیز کو ایکسپلور کر رہا ہوں۔ ٹھیک ہے، ساتھ ساتھ تم بھی سمجھیں اور یہ بھی سمجھیں گے۔ آپ دیکھ رہے ہیں کیچ داستان۔ کیچ داستان آپ کا اپنا چینل ہے۔ اس ولاگ کو پورا دیکھیں۔ اگر اچھا لگا تو چینل کو سبسکرائب کریں، ویڈیو کو لائک اور کمنٹس کرنا نہ بھولیں۔ الحمدللہ، ابھی ہم جا رہے ہیں قاضی احمد ٹاؤن۔ ویسے تو 15 فٹ میں یہ پانی آتا ہے نا یہاں پہ، ہاں؟ نہ، اتھے 15 ہے، ٻئے پاسے 25 ہے، 20 ہے۔ وہاں تو 5 فٹ میں؟ 9 سمرے 5 فٹ ہے اتھے۔ 5 فٹ سرحد رسی۔ ہاں۔ یہاں سے کتنے فٹ میں پانی نکلتا ہے؟ 20، 15۔ 15؟ اچھا۔ پھر یہ جب مکمل ہوگا، آپ کتنا لیتے ہیں پیسہ؟ پیسہ کتنا لیتے ہیں؟ ہاں؟ 4-5 ہزار۔ 4-5 ہزار یہ مکمل ہوگا؟ ہاں۔ پیپ خود ڈالتے ہیں؟ نہ، نہ، خالی مزدوری۔ خالی مزدوری؟ پیپ وہ کرتا ہے؟ پیپ دھنی۔ ہاں، صحیح ہے، صحیح۔ یہ زیادہ لگاتے ہیں، کھیتوں پہ لگا رہے ہیں یا گھروں میں لگاتے ہیں یہ؟ گھروں میں لگاتے ہیں۔ گھروں میں؟ یہ تو کھیت نہیں ہے، یہ گھر ہے یہ۔ ہاں۔ یہاں گھر بنتے ہیں پھر نا۔ صحیح ہے، صحیح ہے۔ یہ کھیتوں میں پھر اس طرح کا پانی نہیں دیتا ہے، یہ استعمال نہیں ہوتا ہے کھیتوں کے لیے؟ اچھا۔ ہاں، صحیح ہے، صحیح ہے۔ کتنا ٹائم لگے گا مکمل ہونے میں؟ گھنٹہ۔ کتنا؟ گھنٹہ۔ 1 گھنٹہ مکمل ہوگا؟ زبردست، زبردست۔ صحیح، صحیح۔ یہ کھیتوں کا ویو ہے، آپ کو دکھا رہا ہوں۔ یہ جو کھدائی کر رہے ہیں، یہاں بورنگ کا سسٹم ہے، یہاں پر یہ گھروں کے لیے یہ کھدائی کرتے ہیں۔ یہاں پر تقریباً 15 فٹ کے بعد یہاں پانی نکلتا ہے، تو اس زمین پر پانی زیادہ ہے، ماشاءاللہ زبردست پانی ہے۔ اگر دوسرے علاقوں کو دیکھیں تو وہاں پانی اتنا زیادہ نہیں ہے، اس زمین میں پانی بہت زیادہ ہے۔ آج ہم آپ کو یہ قاضی احمد ٹاؤن ہے، یہ پورا آپ کو دکھا دیں گے۔ تو اس مزیدار ویڈیو کو دیکھنے کے لیے ہم سے جڑے رہیے۔ جب بھی ہم پہنچیں گے قاضی احمد ٹاؤن میں، آپ کو مختلف اور نئی چیزیں دکھائیں گے انشاءاللہ۔ ابھی ہم راستے میں ہیں، جا رہے ہیں وہاں۔ ہمارا جو رخ ہے وہ مشرق کی طرف ہے، ابھی ہم مشرق جا رہے ہیں۔ جو نیا بندہ ابھی تک چینل پر آیا ہے تو اس کو پتہ نہیں ہے، تو اس کے لیے عرض ہے کہ ہم سندھ کے ٹور پر نکلے ہوئے ہیں، سندھ کو ایکسپلور کر رہے ہیں۔ تو ہمارے ویڈیو کو پوری طرف سے دیکھیں، اگر آپ کو اچھا لگا تو ہم سے جڑے رہیے، چینل کو سبسکرائب کریں اور نوٹیفیکیشن کا جو بٹن ہے اس کو آن کے رکھیں تاکہ نئی ویڈیو کی جو نوٹیفیکیشن ہے آپ کو موصول ہوتی رہے۔ الحمدللہ گلیں راج ما رستگاں ادا ٹاؤن ءَ، قاضی احمد بازار ءَ، اے نواب شاہ ءِ توکا یک مستریں ٹاؤنے، بلائیں ٹاؤنے نواب شاہ ءِ توکا ڈسٹرکٹ ءِ گا۔ ما نوں سر بوتگیں، ما ادا چارگانیں، ادے مختلفیں چیزاں، مختلفیں رشیں استیں ادا، اے دیما، ہا دیما، ما اشاناں پیش دارگاناں، شما چارگانے۔ نوکیں اگاں اتکا مئے چینل سرا کیچ داستان ءِ گا، انگت سبسکرائب نہ کتا، مئے سجہیں ولاگانا بچاری، پوری یار بچاری ولاگانا، اگاں آہاں لگتاں دلا تو مئے چینل ءَ را سبسکرائب بکن۔ اے چینل شمئے وتی چینل ایں۔ اے مئے تر و تاب ہمے واسطہ ایں کہ شما باقی کہ علاقہ استاں وتی دمگ ءَ چہ علاوہ ہما دمگاں بچارے، ہما دمگاں بگندے، بزانے۔ اے قاضی احمد ایں، شمارا من پدا دوبارہ اشاناں ریپیٹ کنیں کہ قاضی احمد ٹاؤن ایں، اے ڈسٹرکٹ نواب شاہ ءِ توکا ایں۔ نواب شاہ ءِ انوگی نام کہ استیں بینظیر بھٹو آباد کتا، بینظیر آباد ایں، ٹھیک ایں۔ انوں ما شما اشی تر و تاب کنگان نے، ما شما اشی بازار ءَ گردگان نے۔ اچھا، میں پورے اس ٹاؤن کو ایکسپلور کر رہا ہوں۔ اگر کوئی نیا بندہ اس چینل پر پہلی بار آیا ہے تو اس کے لیے گزارش ہے کہ ہم سندھ کو ایکسپلور کر رہے ہیں، سندھ کو دکھا رہے ہیں، سندھ کے ولیجز کو اور سندھ کے ٹاؤن کو اور سندھ کے سٹیز کو ہم دکھا رہے ہیں۔ یہ جو آپ دیکھ رہے ہیں، یہ قاضی احمد ٹاؤن ہے، یہ ڈسٹرکٹ نواب شاہ میں پڑتا ہے۔ میں تو ویسے وہاں ولیج ہے ایک نواب علی محمد خان ہے، میرا جو رہائش ہے، میں وہاں پہ ہوں، جو کہ مغرب کی جانب پڑتا ہے۔ یہ ٹاؤن ہے، یہ قاضی احمد، یہ مغرب کی جانب، مشرق کی جانب پڑتا ہے۔ یہ ٹاؤن وہاں سے 13 کلومیٹر دور پڑتا ہے۔ آج ہم آئے ہیں اس ٹاؤن میں، آج ہم اس قصبے کو ایکسپلور کر رہے ہیں۔ تو ولاگ کو پوری طرف سے دیکھیں، اگر تم کو اچھا لگا تو چینل کو سبسکرائب کریں، ویڈیو کو لائک کریں، کمنٹس کرنا نہ بھولیں۔ آپ کی سبسکرپشن، آپ کا جو نوٹیفیکیشن کا جو بٹن ہے آن کرنا ہمارے لیے باعث مسرت اور خوشی ہوگی، ہماری حوصلہ۔ درجن کتنا ہے؟ 100 روپے۔ 100 روپے۔ درجن لو، درجن۔ ٹھیک ہے، اللہ۔ ہاں، بریں۔ شما چارگان ئے، اے قاضی احمد بازار ایں، شمارا پیش دارگانوں۔ اردو والے اگر سمجھ نہیں رہے ہیں، وہی بات جو میں اردو میں بول رہا تھا، ابھی میں اسے ٹرانسلیٹ کر رہا ہوں بلوچی لینگویج میں، تاکہ میرے بھائی بھی سمجھ سکیں کہ میں کہاں پہ آیا ہوں اور کس چیز کو ایکسپلور کر رہا ہوں اور کس لوکیشن پر ہوں۔ آپ دیکھیں، انجوائے کریں۔ یہ پورا قاضی احمد ٹاؤن ہے۔ ابھی ہم روڈ کے اس ایک سائیڈ دکھا رہے ہیں اور بعد میں آپ کو دوسرا سائیڈ ہے، اس کو دکھا دیتے ہیں۔ تو مزید انٹرسٹنگ ولاگ دیکھنے کے لیے ہم سے جڑے رہیے۔ تو اس ولاگ کو پوری طرف سے دیکھیں، آپ کو اچھا لگا تو جڑنے کے لیے ہمارا جو نوٹیفیکیشن کا بٹن ہے، اس کو آن کرنا پڑے گا، تاکہ نئی ویڈیو جو ہم اپلوڈ کرتے ہیں، اس کا نوٹیفیکیشن ہے آپ کو موصول ہوتی رہے۔ الحمدللہ، ابھی ہم اس کے اینڈ میں پہنچ چکے ہیں۔ اس کا اینڈ کا حصہ ہے یا کا سائٹ ہے، اس کو بھی آپ کے سامنے لا رہا ہوں تاکہ آپ بھی اسے دیکھیں اور باخبر رہیں۔ یہاں سے اکثر بسیں جاتے ہیں سندھ کے مختلف شہروں میں اور دوسرے صوبوں کے علاقوں میں، کے پی کے اور پنجاب کے علاقوں میں یہاں سے بسیں جاتی ہیں، یہاں سے گاڑیاں جاتی ہیں، ٹرکیں جاتی ہیں۔ یہ نیشنل ہائی وے روڈ ہے۔ سندھ کے ان علاقوں میں یہ روڈ نکلتی ہے۔ یہ جو روڈ ہے، یہ ہر وقت رش رہتا ہے۔ اگاں ما وتی علاقہاں بچاراں، مئے علاقہاں انچو دیمروئی نہ کتا، اے سندھ ءَ ما اتکگوں تر و تاباں، سندھ ءِ علاقہاں زیادہ دیمروئی کتا۔ سندھ ءِ ہرچ نیمگ ءَ ترا سبززاری، گرینری اور اے نیمگ ءَ ترا ملیت۔ ادا کشت و کشاری زیادہ بوگانے، بلے اللہ تعالیٰ اے ٹکے سرا آپ کہ داتا، دریائے سندھ ءِ آپیں، پوریں اشانی ہمے کہ ڈگاراں روگانے، کشت و کشاری کنگاناں۔ اے زیادہ انوگیں کہ ٹیما من تر و تاب آں، اشاں شکر کانڈیل کشتا، کپاس کشتا، کمو مزنا، ہما ٹیما کہ ما کشتا، یا ہما ٹیما اشاں بھی ادا کشتا۔ اور انوگیں ٹیم کہ یعنی مرچیگیں یا باندا، اے انو چاول کشگانا، یعنی ما گوشانے بنج، اے بنج کشگانا وتی دمگانی توکا۔ ہمے واسطہ پوریں پاکستان ءَ اے دان یا کہ شکر ہمے وجہ چہ مچیں زیادہ ایں، پرچا کہ اے کہ صوبہ ایں، اے کہ یعنی دمگ ایں، اے زیادہ پیداک کنت و چاول و شکر کانڈیل و کپاس و مختلفیں یعنی گد مدانی واسطہ اے علاقہ پیداک کناں۔ اے پوریں علاقہاں من گردگانوں، من ترگانوں، یعنی سبززاری ادا سک مچیں۔ اچ نیمگا چماناں تو شانک دیئے، سبززاری ہے، سبززاری۔ اللہ شما باہوٹے۔ اللہ حافظ۔